ça, c'est sûr. Oui, donc bon, je pense qu'on a fait un bon match. Hein. Ça, on ne méritait pas de perdre le match. Peut-être la première mi-temps, beaucoup de pertes de balles dans notre camp, ce qui nous a mis en danger. Sinon je dirais que l'Espérance était, par rapport à notre organisation, l'Espérance était un peu en difficulté en attaque placée, je dirais. Après, sur les pertes de balles, ils ont été dangereux. Mais nous, on a des grosses occasions en première mi-temps où on doit presque ouvrir la marque. Après, que dire de la deuxième mi-temps? Ils n'ont aucune occasion. Bon, c'est encore toujours la même histoire en Afrique. C'est arbitrage à sens unique. Qu'est-ce que je vous dise? Voilà. Après, bon, peut-être qu'il y a pénalty ou pas, j'en sais rien. Mais bon, sur l'arbitrage global catastrophique. C'est très difficile de jouer dans ces conditions. Malheureusement, c'est comme ça. Mais je suis très satisfait de mon équipe. On a fait un grand match. Le petit regret, c'est de ne pas avoir marqué un but. On ne méritait pas de perdre ce match. On mérite d'égaliser à la fin. Une énorme occasion à la fin, je dirais, d'égalisation. On n'a jamais lâché. On était très bien organisé. Voilà, le seul petit reproche, c'est beaucoup de pertes de balles en première mi-temps qui nous ont mis en difficulté. Mais bon, on a su les gérer. Et après, à deuxième mi-temps, je n'ai pas noté d'occasion de l'Espérance. Aucune occasion. Si ce n'est le coup du sort sur le pénalty. Et bon, et nous, on a la grosse occasion à la fin où on doit conclure. Donc le regret, c'est le manque d'efficacité offensive. Mais sur l'ensemble du match, que ce soit tactiquement ou dans l'état d'esprit, on était là aujourd'hui contre une grande équipe. Voilà. C'est bon? Avez-vous des questions? Oui. Grosse prestation de GSK aujourd'hui, mais c'est encore une fois l'absence des attaquants. Oui. Malgré l'absence des attaquants, il y avait pratiquement aucun attaquant sur le banc. La GSK a bien joué. Donc le retour peut-être de Djuma lors d'un prochain match, peut-être il va revenir face au Raja. La GSK aura peut-être plus de solutions en attaque. Et on espère récupérer du monde. C'est vrai qu'au niveau attaque, on était un peu juste aujourd'hui. Au niveau de la quantité, puisqu'on a pas mal de blessés, mais bon, malgré tout, comme tu l'as dit, on a eu de bonnes occasions, des bonnes possibilités ici à l'Espérance, donc on a fait le but qu'il fallait. Bon, après, c'est vrai que le regret, c'est de ne pas avoir mis au moins un but dans ce match, quoi. Hein. Je pense que c'est une défaite qui n'est pas méritée, je le répète, par rapport à l'ensemble du match. Je le répète, ce qui nous a handicapés aussi, c'est l'arbitrage à sens unique. C'est très difficile de jouer dans ces conditions parce que bon, je comprends plus. Voilà. Ok. Avez-vous d'autres questions? Vous avez joué l'MC en championnat dans 3 jours. Oui, mais là, je ne sais pas si ça intéresse beaucoup les gens qui sont ici. Là, je viens de finir le match. Oui, c'est vrai, on a un match dans 3 jours. On va bien gérer, on va bien récupérer. Oui. Dernière question. Pas l'intérêt de la question par rapport au match. Oui, moi, c'est pas... En suivant votre tactique, vous avez défendu un bloc bas. Est-ce que vous avez pensé à plus défendre qu'à se prendre la défense? Non, je crois qu'on les a gênés. On n'était pas si bas que ça. C'était un bloc médian, peut-être un peu bas en deuxième mi-temps, mais moi, ce que je voulais, c'est leur poser des problèmes qu'on a su. Hein. Je pense qu'au niveau du match entier, on peut comptabiliser 3-4 occasions, 4-5 occasions. C'est beaucoup quand on vient à l'Espérance, hein, contre un grand club. Avoir 4-5 occasions, on doit en mettre une. C'est un peu ça. Après, hormis sur le perte de balle en première mi-temps, je ne trouve pas qu'ils nous ont mis beaucoup en difficulté. Je n'ai pas trouvé qu'ils nous ont mis en beaucoup de difficulté offensivement et je suis plutôt satisfait de ça, quoi. Voilà. توا ليزيكيب الكل معروفين بالمويان اللي عندك بالانترنت بالسيت اللي عندنا نتاع لي ستاتستيك بخرجوا تو لي بوان فور و تو لي بوان فيبل نتاع الادفيرسير بقى رياليتي نتاع الملعب حاجه اخرى. شفت قبيل مراهن جدي في الجول هذايا كي تلعب الشامبيونز ليج ماكش تلعب مع نابورت كيل ايكيب، تلعب او بيان مع الشامبيون او بيان مع الدوزيام في نيفو نتاع الجزائر والمغرب وتونس ومصر. خلينا نحكيو على شمال افريقيا نيفو ايليفي وبا سوزيستيمي لادفيرسير عنده 10 سنين ما لعبش ولا لعب اللي كلاسي دوزيام في الشامبيون نتاعي ربح الماتش الاولاني وشفته. احنا سي توا فما صعوبات نلقاها دوميسيل وقت اللي يبدا عنده بلوك كومباكت واحد يفو برشا خدمه وبرشا معناها انرجي في الماتش
باش توصل تفكك الدفاعات هذيك. نلقاو يمكن راحتنا اكثر على الاكستيريور خاطر كيف يطلعونا نخليو ديزيسباس وغادي تلقى ديزيسباس باش تلعب. الأوتوماتيزم مازال ناقص شويه سي فري ماناش نخبيه، وهذا كله قلناه ما تنجمش في وقت قصير معناها باش تلحق سورتو الاوتوماتيزم ابري لا فيتاس ديكزيكسيون معناها من بعد لا فيتاس ديكزيكسيون ولي جو اون ديفياسيون. سامحني حلوا مشكلكم برا نقاط صحافة. كمل معي هذوما الاخوه الجزائريين. دونك كيما قلت سفيان معناها بعد ساعات تقعد برشا ما تلعبش وبعد تلعب دو جرون ماتش دو تروا جرون ماتش. دونك كيما قلت الأوتوماتيزم مازال الكيب هذيا مازال عندها مارج دو بروغريسيون كبيره. ما احلاها كي تصلح وانت رابح. وني كونسيون انه سور لو بلان هذايا ناقصين على الاقل سور لو بلان اكيليبر موجودين. سور لو بلان ديفونسيف موجود نجحنا. تنجم ما تنجم معناها فما دي بريوريتي في الخدمه فما اولويات. ما تنجم تلعب على دي تيتر الا ما ساعات تكون عندك ديفونس باهيه واورغانيزاسيون ديفونسيف. ماناش نحكيو على ديفونسيف جارديان. تبدا اون فوا سي اكي هذاك من بعد بتيتا بتيتا وكل شيء يتحل ان شاء الله بالماتشوات. احنا ماذا بينا لو كان نلقاو كل جمعه ماتش نلقاو الريتم نتاعنا ما نلقاوش نلعبوا ديما لا بروميير ايكيب. احنا في الاسبيرونس يا مستوى حتى في جمعات من غير ليز انترناسيونال نتاعك من بعد يرفعوا تدنكو قبل بنهار ولا نهارين تلعب ديريكت في اونشيني ماتش. وبيان تلقانا معناها عندنا 6 ماتشات في جمعتين توي اوبليجي كيف تلعب ماتش هذا وكيف من بعد تلعب ماتش هذا. دونك حتى الوقت اللي باش تقعد تخدم ما فماش ريالمون. بعد ساعات نبداو نحضروا في الماتش بالتابلو ولا بالفيزيوناج. ما تنجمش جور ايبويزي باش تراني شنو باش تراني. دونك مازال فما وقت مازال فما خدمه. كيما قلت لك احسن ما فما انه كي تبدا مقتنع انت وين النيفو نتاعك وين تبدا تربح وغادي تبدا تصلح بشوي بشوي. وانا عندي ثقه في الجروب هذايا وفي الكيب هذايا ان شاء الله نجموا نوصلوا لبعيد بالصبر. الناس الكل تحكي على الصبر ريالمون مقتنعين ما يلزمك تبدا مقتنع به. توجي سبب باذن الله سبب. ميرسي كوتش. سؤال آخر؟ مبروك معين. بطبيعة الترجي براتيكمون لعبته خارج ملعب هي كان فما قسم نتيجة وأداء. رادس معناتها ديما طبعا ممكن نتيجة ما الأداء مش موجود. شنو هي؟ من نحن ما نحكيش الأداء مش هو مع الأداء خايف. إذا تلقى ديفونس رونفورسي سي نورمال شغال. سي نورمال شغال. جوسا مانو معناها مش نعاود نفس الكلام اللي صار سفيان. هو بيد سي نورمال برا باش تلقى يجيب حل يلعب وباش تلقى ديسباس اوني سوليسيون ديفونسيف. من بعد نجم الكره يبداو كما ديسباس. لهنا ان بو بلوس دو فور وهذاك الاوتوماتيزم اللي حكيت عليه اللي يجي لو جون موفمون سو توش دو بال اون ديفياسيون اون دو دو تروا فهمت. ما تنجمش في فتره قصيره تعمل هذا. سامحني قاعد نعاود في نفس تفضل سؤال أخير. كوتش كيفاش تقيم اداء الثلاثي الجزائري بدران شتي وبرغيق خاصه شتي اللي لاعب سابق بشبكه القبائل وكيفاش تقدموا بسرعه في البطوله التونسيه كما كان بالليل يعني؟ وي هما الحقيقه اخواتنا الجزائريين ونسموهم نحن اولاد بلادنا. والحقيقه من التجربه تاع يوسف الجلالي كانت مفيده جدا وخاصه يوسف ولدنا يتسمى بعد المشكله اللي صارت له وقع مع اسبيرونس حالته بالبيبان الكل وهو كان في المستوى. بالنسبه انا ما نقولش للثلاثي للرباعي خليني نقول لك اللي هما عندهم امكانيات كبيره وذو اخلاق عاليه. يعني سون بروفيسيونيل متربيين ولاد سون كي موتيفي. الثلاثه اللي قاعدين يلعبوا توا معناها قاعدين يعطوا في الاضافه لنا احنا وفرحانين بوجودهم في الترجي واحنا فرحانين بهم. بلاد بن ساحه ان شاء الله ممكن معناها الاصابه الاخرى هي اللي عطلته شويه ولكن ان شاء الله يكون موجود معنا في التدريب. بالليل المستوى تاعو برك مع المنتخب الجزائري اللي يقدم فيه يوسف بالليل يعني كراح بالليل كي تشوف الروندمون نتاعو شنو عمل السنه
معناها دو تشامبيونز ليج مع اسبيرونس بلس كوب دافريك دي ناسيون يظهر لي هو تالونتيو. شفت راجل فيها 3 جوار نوميني باش يكونوا ميم جوار في الافريك. معناها اكبر بوابه